رجو صاحب۔ ہاں۔ چرا بڈا تئی سیڑھی ہے پہ، سیڑھی کجا بنایا تھا؟ سیڑھی تربت۔ مہراج مری یوٹیوب چینل سبسکرائب بکنیں، نوکیں فلم او ولاگانی واسطہ گھنٹی نشان بکنیں۔ کرولا ءَ گوں تو لوگی گوں بگر بدار تو آئے نا ترا۔ مرچاں ما بنتے مارا مہراج مرید یوٹیوب بنائیں۔ نا۔ کدی چچ دے گی تر مہراج؟ ما دیر بنتے گئے، مارا دے گئے، ما 60 70 ہزار کلا دے گئے۔ تو وہی ٹھیک۔ ما او، ما بنتے۔ سیٹ بوتے۔ ما شی گونڈو منڈو آرت کو مرچی دا انجوائے کنگا، چا ما ایک رات جمبرے موسم۔ ما مرچی بیگاہ ٹائم ہے۔ آں گوشیں لوگ در اتکیں، اتکی کمو مئے کوہانی ایریا ایں۔ چائے بنائینی، چاہ لوگ بنی، بلے خیر ما بنائینی اتکی کمو۔ لوگ باگس نے، ڈوک لوگ سرا ایر نہ کرے۔ ڈوک وا آلریڈی استی دا۔ ما اتکیں ادا کہ چائے بنائینی، نندے کسانی دیوانے کنی۔ تو ایشاں گندے ای پیشاں۔ او پیشاں ادا مردم برے برے کاں ادا کم چیر کناں۔ بلے انی کم ما ہچ گندگا نہ، بلے آ سائیڈ ہستا کہ سنگانی سرا کمبے چیر کتگا، بلے ادا فی الحال نیستی۔ ایشی ادا چنڈے کہ کپتا آپا دور داتا۔ اے کنرا مہراج مرید صاحب گندگا اے کنرا؟ شوشا پنسے کنر۔ کنر وات کہ شروع بی، اے کنر کہ چو ترپشتام کنرے۔ پدا ایشیا چی بعد کہ اے کنرا چی بعد پدا کنرے کہ نام تے آزاد۔ آ لاسٹ کنرے کہ۔ ددو چو تو مسئلہ چو کم زنڈ زنڈے تو چو محسوس بی برے برے تو وترا زورت نہ کنے؟ ما کم کم ہو نا، منا ہر وقت محسوس ہے کہ ما وترا وت زورت نہ کنا۔ ما چون پیدائشی چون بیتگاں۔ ہاں۔ ما چیزے وقت چ بعد چو بگڑاں بیتاں۔ چی ہوا زیادہ؟ ما چو ہچ نہ وارتا۔ اے، اے، اے۔ او۔ ماشی بانڈلے چے۔ اے دار چونایا آپ آورتگاں، پرچہ کہ کورے ایشیا شیں روتگاں، کنریگاں، او دگہ منی ہیالاں کنریگاں درست۔ کہ اے مزنیں کورے، اے آپ کاری، ایشاں پد کاری گوں۔ دادو تی چونڈے پچینگو؟ ایشی چونڈے دا انی نا پشی بلا۔ ٹوسی چی شینگو؟ بلے ما اشکرانی کنے کہ باندا کائیں ورگے۔ ما غلطی کو مہراج۔ ہاں۔ گوشت است من آؤں گوشت نہ پدا۔ گوشت ہے؟ او۔ دادو تی دل گوشت لوٹ گئے؟ ہر ٹیم با، انی اڑے۔ ہری گوشت۔ دادو ٹونساں پر نہ بی۔ ٹیسٹی۔ تو انی چار ٹونس بنانے کا ہمدا اتکی ہے؟ ہاں، او۔ گڑا ہمودا بنائے تھے۔ لوگا ہی بنائے تھے، چیز لوگا ہر وقت بنائیں گا، مرچی مگو کائیں جنگل کی بنائیں کوہ۔ چاگراد زانا تو؟ اے نا منی گوما چاگراد کجا بھی اڑے بے چانا دیگا آپ منی روش۔ چایا کہتا روغن مانچے، روغن سرا ببنتے نہیں نہ بنائیں تھے۔ روغن گران ظاہر ہے۔ شیر چاپ ما کا۔ کپگی۔ نیم لیٹر شیر۔ لوئی کمو حراب ہیں۔ لوئی کپگو وڑے منی والا۔ لوئی بچو دیما سے آکم پتا آپ نے بنند تک اور ہی بھی۔ اگاں یہ آپ میں رتکاں، تاکہ کور آر بکاں۔ دادو تو زندگی اصلی ایکٹنگ کتا، مطلب مردم پیچھتے ما بزگا چو انگو آنگو۔ ہاں۔ آنگو شو پی سی بابا دا۔ دادو تو وانگا شتگے چونا چچو وانتا؟ ما چونا سئے ہمدا وان۔ سئے کلاس؟ او سئے اچ بعد ما۔ ہمیں کوئٹہ ادا نشتہ؟ ان کوئٹہ نشتہ۔ شدومبا ادا اودا، ادا اودا، ادا اودا۔ بچکی کو ساک۔ بچکی کو پر شاپ تربتا، نی ذہن کون سے کجا مان گیری۔ تو نشہ نہ کتا بلے۔ نشہ من نہ کتا۔ تو چون تو نشہ کتا منی والا؟ نشہ خلاف ہم۔ آؤ۔ آؤ۔ اے گونڈو کو مطلب چرس خوش کا دیتا۔ ہاں۔ اچھا۔ نہ، نہیں تھی۔ سگریٹ پر کش گئیتا۔ اڑ باز مریض۔ او اے ددو ہمارا شی چائے پکنک ادا اتکی۔ 5 کلومیٹر برو آپ یارے۔ ندیاں دا تر برو کم گوشت پا بگرے گا۔ کجا؟ ادا۔ مارا چرا تو جاڑو ماڑو وارے نے۔ شر چٹائی تو آرتا گوں۔ چی اڑا؟ اور تو بیا چائے سرا بھی۔ چائے سرا در چی ٹرک کیوں نہیں وہ سرے با۔ شکر ماں کتنا؟ چائے بوچ ماننے؟ اے وا لوئی گئے اچھے۔ چی اکلا چا میرا؟ بیا چائے سرا بھی۔ چائے سرا بھی چائے سرا مبی، دا بنن چائے سرا۔ چاو نبی۔ لاتے مردم ٹیلیفون کرے کجا ما سیر سرا۔ سیر سرا تو بھی۔ اور سیر سرا ہی نا۔ ہاں۔ سر برا یا۔ ہاں۔ سر برا نا ماچ بٹی ورگا سیر سرا بلکہ سالوک سرا ہیں۔ سالوک سرا کجا بھی۔ آئیا گوشتا اڑے اسیر سرا آیا ما تو سیر سرا اشکتا۔ رجو صاحب، ہاں۔ چرا بڈا تئی سیڑھی پہ، سیڑھی کجا بنایا تھا؟ سیڑھی میں تربت۔ شو ٹائل کرن سور کا۔ یہ بلکہ واپلا والا کرتا پاک گپتا۔ یہ چی تو حلوائی بنائیں گے نا، یہ بل لاڑ کنا۔ اسی ابھی تنی 60 گیں۔ ارے کیشا دے چیاں؟ دم برتگی مرد آسکی جتا کوہ گرانڈے بڈے کتا تے۔ آسرا بیتو، آسرا ما گرما جا دم بو۔ اے چائے بیتو ترامپے چا دنگو نہ بنت پیسر دم برتا۔ اچو گپا جنگے پرو گرانڈے کوہ جتی آتکا۔ ترت نکنا۔ ترت نکنا وارت کنے۔ ورگا اے کلات کو تو شکا ایر کنے دیما کوتا۔ کلات کو شک والا چل گئے، منی وجہ چل گئے۔ اڑے کلات کو شک والا چلی ددو وجہ، پچک ددو آئی دکانا ہر روز وا۔ چچکے ورے ددو؟ 500 دے، 600۔ 500 دے، 600 دے۔ بتا کو نہیں۔ ددو وتی بتا ہے، کلات کو پکوڑا والا ہے، وہ انچی اندا شک والا۔ شک والا دا کے۔ لاپا بار۔ او۔ لاپا بار پوچا ہوتا ہے دا۔ چپل مسجد پا برو۔ ہاں، مسجد پا نہ۔ ددو وتی سیر انتظامی چطور ہیں؟ سیر انت فی الحال ما شویں۔ ارادہ نہیں۔ ہاں۔ اشیا سیر کنا۔ اشیا ما ارادہ کتا، جبی ما مسکتا، ما چی مسیتی پوٹو وغیرہ را دے۔ ہاں۔ پدا دا کان ددو سیر کنا۔ مسیت پوٹو را دے چندہ۔ چندہ برائے ددو۔ نہ، او ددو نام نہ کرا، مسیت میں پروشتا، ہاں۔ ددو سیر کنا۔ یہ مسیت تاک میں باٹ پا پدا۔ اگہ یہ ڈول پد جانی کوری بیگا۔ بھروسہ نہیں، ایک چوک کانڈا ہے باں۔ او، لنگ مونڈ باں۔ چوک پیدا بھی نا، ہمیں ددو، ہمیں زنڈی، ہمیں چو بھی، بس سک پٹک بھی، بھی ددو رندا بھی، بھی پدا۔ ددو صبح گین تو لوئی کی پیک تو مارا نہ دیتے، این آر رکھتا۔ شو بنندہ کمو چار آڑ بھی۔ یہ آؤ ددو ٹاپ ہے، گشکور ٹاپ ہے، اچھا کنڈے پرے۔ شو اچو اشتاپ کتا، شو پر ہوٹلی نشتگے۔ انجوائے کرگا تے انجوائے۔ انی ہوٹل والے بیتی میں جاتے گا۔ ماشتے کون ملی رکھ دے، ناشتہ ٹائم تو کوکر کو ایک، دو، دو ایک کیا ہو، ایک جلدی وارتن تے نا، یہ پر دیر کو راشا نا، چو کوکر، ایک ہم بیار۔ افشی بابا، ایک کوکڑا نہ داتا تے نہیں سمجھ دا۔ ہاں۔ المرتا۔ شاہ باغ بھی ملے انگا، انگا ہم لوئی کریں ہو۔ چہ گوٹے وارتے، گوٹے چائن کتیا۔ ہاں؟ دارے، دارے۔ چیا چیا داتا؟ یہ وارتے اصلی ہے۔ یہ اور جنا کہ گربگا یہ رے۔ یہ دپی دیرت کا۔ بلے مان کیا؟ بس تری بھی۔ تیری سرا نہ سجے شپا نندے ورے دا۔ چاچی گونے۔ بس ہے۔ طاقت اس کے۔ آوانگا طاقت لوٹ، طاقت نہیں، نونو کے بلوچی۔ اے ددو ایں، اے میں شیراں، اے میں داراں، اے میں گونڈو ایں۔ اے طاقت ایں۔ تو ویڈیو نہیں تک نے کمپلین بار کنے مدن میں۔ تو تی چوکو کمپلین۔ دار کم چنگی ایں۔ دار نہ لوٹی۔ کم بوش لوٹ ددو۔ ددو چیگنے، شپی جل نے، اے تار نے۔ ادا چنگے جنے۔ ادا لائٹ جنے، شپی ہمدا بینے۔ ادا لگی تو فلیٹ۔ او ما بس سکپت نہ کنے، ما سڑی کنے تو چی چنگا جنے، وا ادا رشی او کترے۔ تو سکپت کنے۔ ارے ظریف۔ ہاں۔ چنگا ددو بغل چیرا بجا۔ تو شے روک بھی۔ وات لینڈ دا۔ سولار ہو نہیں۔ انی در ٹائر بس کو او یا چمپل بند سستی۔ تو ڈنا ٹائر نہ داری شو ما گوشت ڈنا مدیر سپر اسٹار بدیر مورا۔ شیا گوشاں لانٹیگ۔ لانٹیگا چونا زیادہ اشترا دیاں، اشتری شے سک باز وا۔ آ ماتکین کے۔ شیا زانے پاس وا بلے زیادہ نہ وارتی کم ہمیں سرے تاکان جائی تے۔ کاروان کشے، کاروان کشے۔ اے ما وعدہ بلوچاں وارتا مرچاں نہ وراں، مرچاں نسلے جوس لوٹاں۔ او ایشی چا شچا۔ نسلے جوس پاکولا میں چھوڑ دے۔ ایشی تو برے نسلے جوس نہ ورے۔ ہنگے نونو ددو چی لوٹاں؟ نسلے جوس پاکولا۔ آو ایوڑی گیر نہ وراں۔ واد بلوچاں وارتگاں۔ چیز گیر چی نہیں زائیں گیر زائیں۔ یہ چیے؟ گیڑے۔ ہاں، گوشتے گیڑے۔ میں تو پشکو۔ میں تو پشکو نا۔ شو نہ زانا گونڈو۔ ما زانے ما کسانی ہم ہے تو رستگیں۔ اشی ورگا چہ مردم سک طاقتور بی۔ جیڑا۔ انی موشا گپ جا، گپ جا، ہاں؟ رات مردم دیوان نشتا کنٹینیو۔ کنٹینیو؟ ما چیز کنٹینیو چی؟ اے ما اشیانی ای چوکی اشی ورگا سک مزہ واں۔ اشیا چو چو دتانا ایک چا؟ ادا ماری بیت ما بلگا اتکگیں۔ شوار بیا۔ آ دے بھی ہستن چاگ ہستن ما ادا اتکگیں۔ آ کنڈر کرا۔ تو تو گونی بیتگے تو شو۔ پیش۔ یہ پیشی نا یہ۔ پیش تو شو۔ دروگ چے بند تو زانے۔ یہ مذاق کنے من گوما۔ گوشاں۔ ددو تو پیر بوئے کجا اسٹائل بے؟ من والا راجا ٹرنک مان۔ مان صفا زور، ہاں، تو بگر، یا چو لاگر بیتا نا۔ لچو بیتا۔ بیتا پر پیشی بیتا، آپاں کپتا۔ گواتا کشتوں کپتا بیتا۔ در تو واک بکن، سو پادا بتر۔ واک نہ کن شوم نا۔ نہ تر۔ بلے ما تو گوبر کراس پیدل رواں کاں۔ یہ پیدل نہیں تو سخت کم سے کم انی تو کوڑگارا دست چے نا، ڈیلی روگا۔ تو بھائی تربت پادا نہیں برو بیا۔ یاد کا برو بیا۔ اے چائے نامے ملا چاو۔ اے چائے ورگا چرند پر تو زندگی تو چاہ ما وتی دپ، مطلب 100 سالا تی دپا چائے تام کے من چائے ورے۔ ہاں دد چونی نیا۔ ہاں، تو دیر دور دا۔ مسپیر بھی کے۔ اللہ شکر ہے کہ چائے لاڑ کو۔ دی لاڑ مکت ما برباد تے شپا۔ ما اتکی زور نہیں اثر ہے۔ بلے جامبر بن گئے ہاں۔ جامبر بن گئے نا، کمپنی ہے۔ چا تیار ہے؟ اے نہ یار، بن گئے۔ پی، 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 پی۔ بچہ، ہمیں پی، پی چی ہے؟ انس کو سرگا بجنا۔ اوئے، چاو کم کو، یہ آپ ما کا۔ نکن کل آپ ما نکن چائے، اسپیشل چائے تو یہ زانے چتو کنگی؟ یہ تو لاتے جانے نا کم ارسا نارستا آپ مان کنا۔ ما کا یہ کم کو۔ نکن مان جنے، نکن تر نبی۔ او شو سرار۔ چار چی۔ میرے گاڑی کنے۔ گاڑی چیا؟ لوگ ورنے شت۔ لوگ اوڑ، لوگ آڑ بکتے ہیں۔ لوگ کاں تو وش نہیں ٹیپ۔